شما بیننده برنامه خبری و تحلیلی اخباری آزادی هستید. سلام بیننده گرامی. امروز 16 اپریل است و من مومین احمدی شما را همراهی میکنم. نظری کوتاه به محتوای برنامه. در ناحیه رودکی خانه‌ها زیر آب کانال ماندند. مقامات میگویند تلاش کرده بودند تا از این آفت پیشگیری کنند. یک ماه پیش همین سیلپارتا با دستگیری مقامات اجرایی حکومت دولتی ناحیه رودکی به پرگی تازه کرده شده بود. حکومت پولشا باز یک پناهجوی دیگری تاجیک را از این کشور اخراج کرد. حامیان حقوق از این وضع نگرانند. زن و زنی وکیلان پارلمان گرجستان هنگام بررسی لایحه قانون اگنت خارجی مخالفان حکومت اعتراض کردند. گرجستان مستقل و آزاد مانده صرف نظر از مشکلات با اتحاد اروپا خواهد بود، نیست با قانون روسی. برنامه را با خبری از زیان آفت‌های طبیعی در منطقه و تاجیکستان آغاز می‌کنیم. بر اثر بارانگری اخیر در روسیه و شمال قزاقستان بیش از 100,000 نفر به جای‌های بی‌خطر کوچانیده شدند. بالاروی سطح آب در ولایت اورنبورگ و شمال قزاقستان هنوز مشاهده می‌شود. آفت طبیعی در تاجیکستان نیز ثبت شده است که خرابی‌ها بر جای گذاشته است. همکاران ما علیشیر ظریفی و شهلای عبدالله به یک ناحیه کنار دوشنبه سفر نمودند و از دهه آفت زده گزارش تهیه کردند. محله توردیف ناحیه رودکی در پی باران پرشدت و آمدن سیل منزل این خانواده چپه شده است. این زن همراه 4 کودکش شبی پرتشویش داشته است. ساعت دینیم برآمدم، کم کم آمده است بود. بخیر گفتم که هر دفعه نباری کمتر گفته کردم. درآمدم ساعت 3 بود، در درن زد و برآمدم این قسم بلوک کودکام که چی کردم که زورم نرسید، زد درآمد رفت همش. بعد آیسته آیسته همونجا هم چپه شد. منزلی پیشینه این زن در حالت صدموی قرار دارد. بنابراین از بانک قرض گرفته در گوشه دیگری حولیش خانه بنیاد کرده است. سیل نه منزلی صدموی خانه نوبنیادش را که تعمیرش به آخر نرسیده است تخریب نموده است. آب لای به حولی دیگر ساکنان این محله نیز وارد شده، آنها از صبح باز در تلاش تازه کردن منزل‌هایشان هستند. سیل با همین خانه ما مقصد ضرر شده است که مقصد هم خانه 4-5 خانه دری خانه پول او درآمد. و پادوال پول نی مقصد پری او وای برام جمعش معلومه که مقصد چه شیدگی نیست، همش معلومه. نمی‌تونم قدیما ممکن بلوای پول نی او وای. این کودکان در برابر زنان و مردان و بعضی پیرانسالان محله با تازه کردن خرابکاری‌های سیل و باران شتافتند. نزدیک به آنها ماشین‌های کمیته حالت‌های فوق‌العاده نیز به نظر می‌رسند. با اطلاع نمایندگان این نهاد تنها در این محله 24 منزل ضرر دیده است. از 24 منزل استقامتی که در ضرر دیدن پره دیدن کردن، ضرر جدی نیست. متاسفانه با زمین‌های نزدیک حوالگی اینچنین بعضن انشاءات‌های یورسان آب قدر آمده است. از طرف کمیته حالت‌های فوق‌العاده و مدافع گرجدانی نزد حکومت جمهوری تاجیکستان در اساس سپارش رهبریت کمیته گروهی کاری این زمان در ناحیه تأسیس شده است با تمام تکنیک و مکانیزم‌های انجینری که در اینجا باید کار فعالیت کنند الکی کار فعالیت رفته ایستاده است. سیلپارتایی که در پایان است شما البته به فکرم دیدید، همین سیلپارتا گنجایش اون بارشات بنابر سبب زیاد بودن برداشت نکرده است و با ایجاد درآمده است. یکم دیگه میشه که سیلپارتا اگر بعضی ممکن که آدم‌ها بگن که سیلپارتا تازه نشده است، یک ماه پیش همین سیلپارتا با دستگیری مقامات اجرایی حکومت دولتی ناحیه رودکی به پرگی تازه کرده شده بود. امکانیت داشت که مثال تازه کند، متاسفانه از بلندی‌ها خاص خوشا که دیگر چیزها رو آورده مجرای آب محکم کرده است. برخی ساکنان چیزی دیگر میگویند. کانال محکم شده. کانال کوفتگی همونجا موست داشت، موست تازه کردگی نیستن خشرو. یا مقصد یا توزا میکنه بالاترش میکنه، مقصد ضررش نمیرسونه به خلق. این همین قشچه کانال کوفتگی به توزا بود، هم مستوده تماس مقصد تا درجه تا بالای مستو کوفتگی نبود. کمیته حالت‌های فوق‌العاده قبلا از بریدن باران‌های پرشدت و آمدن سیل ساکنان را هشدار داده بود. در این نهاد گفتند در بعضی شهر و نواحی دیگر نیز از سیل و باران به ساکنان زیان رسیده است، ولی دقیقاً نگفتند که در کجا. با اطلاع کمیته حالت‌های فوق‌العاده زیانی رسیده را در فرصت‌های نزدیک معلوم خواهند کرد. ساکنان تاجیکستان در گذشته بارها از خسارات سیل و باران‌های پرشدت و کم توجهی مقامات شکایت کرده بودند. تاجیکستان یک کشور آسیب‌پذیر در برابر فلاکت‌های طبیعی است و سالانه از آنها میلیون‌ها دلار زیان می‌بیند.
و موضوع دیگر، مقامات لهستان یعنی پولشا یک پناهجوی دیگری تاجیک را از این کشور به تاجیکستان اخراج کردند. نزدیکان فروخ اکرامی 35 ساله طرز دارند که او را در تاجیکستان شکنجه و به سالهای طولانی زندان میکنند. ضمناً سازمان دیدبان حقوق بشر هیومن رایتس واچ از کشورهای اروپایی و ترکیه خواسته است که پناهجویان تاجیک را به تاجیکستان نفرستند. همکارم میرزانبی خالقزاد این موضوع را پیگیری کرده است. میرزانبی، نخست درباره فروخ اکراموف معلومات دید که او کی بود، کی پناهجو شد و کی او را به تاجیکستان اخراج کردند؟ سلام بینندگان عزیز. بله مومین، فروخ اکراموف همراه با همسر و 2 فرزند نابالغش سال 2016 از تاجیکستان فرار کرده در لهستان یعنی پولشا پناهندگی سیاسی خواسته بوده است. این کشور به او پناهندگی نداده است. وکیل مدافع فروخ اکراموف روز 15 اپریل و عبدالستار بابایف رئیس سازمان جمعیت کمیته شهروندی نجات گروگانان در لهستان گفته است که او را به تاجیکستان فرستادند. به قول نزدیکانش اثنای زندگی در تاجیکستان فروخ اکراموف فعالیت سیاسی نداشته است، ولی همسرش عضو حزب نهضت اسلامی بوده است. پس از بسته شدن این حزب بر تاجیکستان از ترس تعقیب نشدن سال 2016 همراه با همسر و 2 فرزندش به لهستان فرار کرده بوده است. عبدالستار بابایف میگوید که خف شکنجه و به سالهای طولانی زندان شدن فروخ اکراموف در تاجیکستان وجود دارد. قضیه فروخ و دیگر قضیه هایی که دیگر چند روز قبل ما شاهد بودیم که یکی از اعضای گروه 24 بیلیال قربانانی از آلمان دیپورت شد، 10 سال روانه زندان شد و قبلا عبدالله شمس‌الدین هم از کشور آلمان روانه تاجیکستان شد، استرداد شد و به مدت 7 سال روانه زندان شده بود. و این بار اول نیست که پناهجویان تاجیک از کشورهای اروپایی اخراج می شوند و اکثر آنها بازداشت و زندانی شدند. میرزانبی، دقیقاً امروز سازمان دیدبان حقوق بشر یا هیومن رایتس واچ از ترکیه و دولت‌های عضو اتحادیه اروپا خواسته است مخالفان حکومت تاجیکستان را که در قلمرو این کشورها پناهنده هستند بعد دوشنبه نسپارند. در این باره چی تفصیلات دسترس نموده؟ بله درست است. روز 16 اپریل در صحبت با رادیو آزادی نماینده سازمان هیومن رایتس واچ گفت تاجیکستان باید فوراً به شکار 10 ساله‌های منتقدانش در خارجه بخصوص شخصان وابسته به گروه 24 و سازمان‌های دیگری ممنوع خاتمه دهد. او گفته است که اتحادیه اروپا و ترکیه باید فعالان مخالفان را حمایت کنند و از پس فرستادن آنها به تاجیکستان خودداری ورزند چون آنجا شکنجه می‌شوند. و دیدبان حقوق بشر یعنی هیومن رایتس واچ در این گزارش از قضیه ناپدید شوی سهراب ظفر و نسیم جان شریفوف در ترکیه و بازداشت سلیمان دولتوف در لیتوا در 2 ماه اخیر یادآور شده است. هر 3 آنها اعضای حاضر و سابق گروه 24 هستند. سهراب ظفر رهبر جنبش مخالف حکومت ماه مارس همین سال در استانبول ناپدید شد. از آن پیش در ماه فوریه نسیم جان شریفوف عضو گروه 24 در استانبول به طور مرموز بی‌درک گردیده است. حکومت لیتوا سلیمان دولتوف را تهدید به امنیت این کشور عنوان داده است. این از خبر. تشکر میرزانبی. دیروز حزب حاکم آرزوی گرجستان لایحه تحریر شده قانون اگنت خارجی را به بررسی وکیلان مردمی پیشنهاد نمود. طوری که سال گذشته این قانون بحث برانگیز باعث جنجال و اعتراضهای مردمی گردیده بود، روز گذشته هم بحث از پارلمان آغاز یافته به کوچه‌های شهر تبلیسی پهن شد. ادامه موضوع در گزارش شهلای گلخوجه. شام 15 اپریل در نزد بینای پارلمانت گرجستان اعتراضی دست جمعی هزارها نفر مخالفان لایحه اصلاح شده قانون اگنت خارجی دایر شد. در پی برخورد اعتراضگران و پلیس کم از 14 کس بازداشت گردید. بر پایه لایحه نو قانون اگنت خارجی از سازمان‌های غیردولتی که از خارج کمک مالی به دست می‌آورند تقاضا می‌شود درباره تمام فعالیت‌هایشان به مقامات گزارش دهند. مخالفان این لایحه تاکید می‌کنند که تصویب این قانون دهان دیگر اندیشان را بسته مطبوعات آزاد را محو می‌کند. به قول آنها این سند به قانون اگنت خارجی روسیه شباهت دارد که فعالیت سازمان‌های غیر دولتی را به طور جدی محدود کرده است. مخالفان آن را قانون روسی می‌نامند. زنده باد گرجستان، زنده باد اتحاد مردم آزاد گرجستان. ما از راه تمدن نخواهیم برآمد. گرجستان مستقل و آزاد مانده صرف نظر از مشکلات با اتحاد اروپا خواهد بود. نیست باد قانون روسی.
ҷонибдорони санад исрор меварзанд ки он нусхаи қонуни агенти хориҷии амрико буда шафофияти корро тарғиб мекунад. соли гузашта ҳам нусхаи ибтидоии ин қонун боиси эътирозҳои дастаҷамъӣ шуда буд. он замон ҳукумати Гурҷистон эътирозҳои мардумиро қотеона пахш намуда, дар айни замон тасвиби қонунро ба таъхир гузошт. моҳи равон ҳизби ҳокими орзуи Гурҷистон лоиҳаи нави санадро пешкаш кард ки дар он ба ҷои истилои агенти таъсири хориҷӣ ибораи ташкилоти дунболи манфиатҳои хориҷӣ истифода хоҳад шуд. рӯзи душанбе пешниҳоди ин таҳр дар парламент боиси занозанӣ миёни вакилони ҳизби ҳоким ва депутатҳои мухолифин гардид. ҳангоме ки котиби иҷроияи ҳизби ҳокими орзуи Гурҷистон Мамука Мдинирадзе санадро пешниҳод мекард, Алеко Элисашвили раҳбари ҳизби мухолифи шаҳрвандон бо мушт ба рӯяш зад. вакилони дигар талош карданд ки ин ду нафарро аз ҳам ҷудо кунанд. пас аз ин ҳар ду вакил аз солори маҷлис берун шуданд, вале занозанӣ миёни онҳо дар долон идома дошт. ҷои ёдоварист ки моҳи декабри соли гузашта Гурҷистон расман мақоми номзад ба узвияти иттиҳоди аврупоро касб кард. акнун санади агенти хориҷӣ сабабгори танқиди мансабдорони иттиҳоди аврупо шудааст ки мегӯянд он ба арзишҳои аврупоӣ мухолифат мекунад. барномаро бо хабари аз Қирғизистон идома медиҳем. Дар Москав як шаҳрванди Қирғизистон аз сӯи марди номаълум латукуб шудааст. ҷабрдида Ойпарӣ Ҷумъалӣ мегӯяд марди хашин ҳангоми рондани мошин ба ӯ ҳамла кардааст. дар ин бора лоиҳаи Мигрант Медиа гузориш таҳия намудааст ки онро ҳамкорам Зарангези Наврӯзшод тақдим мекунад. яке аз кӯчаҳои сермошини Москав ки барои пойтахти Русия манзараи маъмулист. дар ин рӯз Ойпарӣ Ҷумъалӣ ба мисли дигар ронандагон мошинашро идора мекард. ба ногоҳ назараш ба мошини зарде афтод ки тақрибан 4 метр дуртар аз ӯ меистод. марде ки пушти чамбараки мошин менишаст ба сӯи Ойпарӣ беист сигнал медод. ҳамагӣ баъди чанд лаҳза ин мошин дар наздаш бо шаст манг кард. он мард аз мошин фаромада ба назди мошини ман омад. дарро кушоду телефонро аз дастам гирифта ба кадом тарафи ҳаво дод. ба сарам беист дод мезад ки чаро ман ба ӯ роҳ надодам. Ойпарӣ бо ҳамин телефонашро дигар наёфт ва натавонист дарҳол ба пулис занг занад. ӯ кӯшиш кард ба мард оромона посух бигӯяд то ин ки хашмаш бештар нашавад. аммо зоҳиран ин мард бартарии худро дар назди зани беҳимоят ҳис намуда ба лату кӯби ӯ шурӯъ кард. ӯ маро бо лагат зада мӯйҳои сарамро мекашид. ба рӯям сахт бо мушт зад. то ҳанӯз суханҳои аввалини ӯ аз ёдам нарафтааст ки дод зада мегуфт: шумо муҳоҷирон ҳамаатон террорист ҳастед. шумо набояд дар Русия ва Москав бошед. аз ин ҷо даф шавед. ба нақли Ойпарӣ ҷанҷол тақрибан 20 дақиқа идома кард то он даме ки раҳгузарон ба кӯмаки зан шитофта мардро аз ӯ дур наандохтанд. ҳамон шаб Ойпарӣ аз ташхиси тиббӣ гузашт. пизишкон гуфтанд ки майнаи сараш осеб дидааст ва паёмади ин латукуб дар 10 рӯзи оянда рӯ мезанад. бинобар ин ба ӯ тавсия дода шудааст ки ҳаракаташро кам кунад. Ойпарӣ ҳамчунин ба пулис ва сафорати Қирғизистон дар Москав муроҷиат намуд. ин ҳодисаро шӯъбаи корҳои дохилии ноҳияи Свибловскии шаҳри Москав ба қайд гирифтааст. илова бар ин дар доираи парванда ташхиси судӣ тиббӣ таъин шудааст. дар ҳоли ҳозир ниҳодҳои интизомии Русия ба таҳқиқи ин ҳодиса машғуланд ва дар натиҷаи он ба амалҳои ширкаткунандагони он баҳои ҳуқуқӣ дода мешавад. ман бояд чӣ кор кунам? барои кӯмак ба ки муроҷиат кунам? рӯзи якум тамоман хоб накарда беист гиристам. наход мо муҳоҷирон ҳамин тавр дар рӯ ба рӯи мушкилотамон танҳо мемонем. аз ҳама аламовараш ҳамин буд. агар ба ман барои ягон қонуншиканӣ ҳамла мекарданд, ман инро мефаҳмидам, аммо маро бегуноҳ латукуб намуданд. Ойпарӣ Ҷумъалӣ беш аз 10 сол аст дар Русия зиндагӣ дорад. дар як ширкати хусусӣ раҳбар аст. ҳамкорон Ойпариро дастгирӣ кардаанд, аммо худи ӯ эътироф мекунад ки баъди ҳамла дар Крокус муносибат ба муҳоҷирон аз Осиёи марказӣ ҳам аз тарафи мақомоти ҳифзи ҳуқуқ ва ҳам аз сӯи сокинон хеле бад шудааст. барномаи ахбори озодӣ ба поён расид. хабарҳои аз ин бештар ва навро дар сомонаи радиои озодӣ ва саҳифаҳои радиои озодӣ дар фейсбук, инстаграм, ютубу телеграм ва шабакаи иксу тикток пайгирӣ кунед. то барномаҳои дигар, худо нигаҳдори шумо бод.